ما كان محمد أبا إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. صدق الله العظيم. نمادر محترم و عزت مند و دی وقت باندی دی مجھا تاسو چی دی دروس قرآن کم سلسلہ دا دی اغی سلسلے چی نن کم موضو دا اغا موضو ناموس رسالت. ناموس رسالت دا دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے شخصیت پہ حوالے سرا. وقت مختصر دا کوشش کہو چی پدے موضوع باندے پدے مختصر وقت چی سمر خبر وشی بس دا کافی دی. ناموس نمراد آبرو عزت شہرت عظمت. آبرو عزت شہرت عظمت و شان و تحفظ ناموس رسالت نمراد چہ ہر چی کم پیغمبر ہم وی دی آغی دی آبرو و دی شہرت و دی عزت و دی عظمت یا دی اغی دی شان لحاظ ساتل. ہر قسم عیب جوئی او دا سے کلام نا پرہیز کول چی پاغی سرا دی رسول خدا صلی اللہ علیہ وسلم بے ادبی وی. اس دو ٹکی ازدکا ای دوگو ٹولو خبرو لحاظ ساتل دا فرض دی. ای دوگو ٹولو خبرو لحاظ ساتل دا فرض دی. او دی ٹولو خبرو مخالفت کول دا کفر دا. فا اسلام شے دی عقید توحید نبات پدوم نبر باندی چکم عقید دا آرسالت دا پا اغی ایمان راوڑل دیر ضروری دی. مسلمانو تا پکار دا چی پٹولو انبیاء کرامو ایمان وی اغی ادب احترام کئی. او بیا آخرنے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پا اغی باند ایمان راوڑل دا ہم لازمی جزدہ و اغی اطاعت کول او پا جملہ چی سمر امور دی پا اغیش پیروی کول و تابداری کول. لقد کان لکم فی رسول اللہ اسوة حسنا لمن کان یرج اللہ والیوم الاخر. سوک چی دی اللہ و پاخرت ایمان لرکنا اغیتا دے رسول صلی اللہ علیہ وسلم پٹول زندگی شے نمونہ پرتا دا بہترین نمونہ. دانن سبق دا سے واروا
لکا ٹیچر چتا تویلی چڈیرا ہم سبق دا شاید چدا چپٹر پہ امتحان شے رائسی لہذا دی میتھمیٹکس یا دی فیزکس یا دی کیمسٹری یا دی بایو وغیرہ واغت شپ غور و فکر سر عروے چدا خو دمر اغم دا چ تقریبا 20 کم و بیشتے نمبرات و سوال برازی نو یوئی و خبر دیمارو غز دکوا ترجمه الفاظ کا پاتشی خیر دا خو چه مش پا خبر زان پوئی کو قرآن سنت آثار دی صحابہ او سلور مذهبونا دی اغی پروشنائی شے رسول اکرم صلی اللہ علیہ وسلم احترام اکرام دا واجب دا دا سشاید جی واجب دا او دی پیغمبر علیہ السلام خلاف تحقیر میز الفاظ و سرا زیاد کول بدرد و طویل دا سڑے چی دا ای دخ قتل واجب دا قتل یہ واجب کل عام طور باننے پشتو سے عمر یو لفظ استعمال کو چمڑا تابیہ لیا و تا قتل دیدے مور و پلار و نکو شزت تیاز کر دا سرنگے پشتو وا چتا لیا و تا قتل نو چت پا دغی معاملے شی دا خبرہ کوی اگر پا دے معاملے شی غیرت و پشتو نشتا دا پا دا نکر روائی کول پا دے باندے اللہ اجر در کئی لکه سرنگی چه مر اعلان دا چه دی پلار عزت دی مور عزت دی شز عزت دی دولت عزت دی بچانو عزت دی خاندان عزت دا با پداو لگاو و دی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم عزت و ناموس چه دا پداو لگاو لے نشر دلتا با بیزا ساڑا نخورا جزا با ساڑا خورا نو قاضی عیاض رحمہ اللہ اخبلیو کتاب دا تصنیف و شفا توہین رسالت پا موضوع باندے دیر بابونا قائم کری دی کلم بند کری دی آوائی نالشکی واروا چھ دی تمام علماء علماء امت پا دے باندے اتفاق دا جی تمام علماء امت پا دے باندے اتفاق تا چھ شاتے میں رسول سپکا لکوین کے یا اغیو سڑے چھ دے پیغمبر علیہ السلام پا ذات شے نقص عباسی دا کافر دا او دا مستحق تے عذاب دا مستحق تے عذاب او دے ٹول امت پا نزبان دے دا سڑے دخ سوچوال سڑے دا واجب القتل لا سرحید جی واجب القتل لا دغرنگے امام مالک رحمہ اللہ ارشاد فرمی وقتی علوی امام دا سمام علی خبر اخو ندا چے کمیو سڑے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم یا بل نبی تا زیادے ہو کی دا قتل کا سرے کا قتل یہ کا اے دغ توبہ نکب لے گی چاہے مسلمان دا یا کافر دا چاہے مسلمان دا یا نو معلومے جی دا چی توبے قبل اولو اے توبے دروازہ ہم پدا سے سڑی باندے بند شوا بلا خبرہ ناموس رسالت صلی اللہ علیہ وسلم پا بارشے غیرت الہی موتا تخوائی چھ غیرت پوکا و دی اللہ غیرت دمر حساس دا چھ سمر گستاخان رسول دی تا سب ہما سر بیدار شو چی سمرہ گستاخان رسول دی
اغي سرا الله پخپل کلام شي هميشه دې پارا پسخت لب لهجه شي جواب کړي دا لعنتونه په ور ولي دي عذاب علیم وعدونه تسناو شوي دي مثلا ابو لهب په باره شي تبت يدا ابي لهب وتب تباو برباد دی وی لاست ابو لہب وګوره سمره سخت الفاظ دی ځکه چې پیغمبر علیہ الصلات والسلام تبه تکلیف رساو امیہ بن حلف ببارشی سورۃ الہمزہ ویل لکل ہمزۃ اللمزہ الذی جمع مالا وعددا یحسب ان ماله اخلدا کلا لینبذن فی الحطمہ وما ادراک ما الحطمہ نار اللہ الموقدہ التی تطلع علی الافئدہ انها علیہم مؤصدہ فی عمد ممددہ ابی بن حلف بارشی سورہ یاسین 78 و 73 آیتو شی بیا گورا کما تفسیرہ دا پا عقبہ بن ابی معید بارشی سورہ زحرف شی 31 و 32 نمبر آیت سورہ قلم 8 و 12 آیت او نظر بن ابی الحارث ببارش سورہ لقمان دا 6 و 7 آیت عاص بن وائل سہمی ببارش مکمل سورۃ الکوثر نازل دا انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر داد رب ذوالجلال دی توہین رسالت کو ان کو پبارش سمر سخت سخت الفاظ دی سرنگ ندا معلوما چ دغ انجام سو اے دغ وی و انجام چ کم دا دیر بدترین انجام عقبا ولید بن مغیرہ ابو لہب آس بن وائل سہمی اے دو مرگونا ڈیر بدتر ہو ڈیر بدتر ہو ٹولو تم خام خدا پنزلس کسان کم و بیش یاد و ساتو چکل دی اللہ اللہ تعالی دی حضور صلی اللہ علیہ وسلم اطاعت و دی اغی اتباع مسلمان واجب و گرزولا نو دی آغی پزروش دی اللہ رسول محبت پیدا کر جذبہ پیغمبر علیہ السلام دی ذات دفاع اللہ پخپل اکرلا عزت ناموس و آبرو احترام کول دی آغی حفاظت کول دا واجب دی ضروری دا چه دی هر شیر دی زیاد محبت دی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم او دی اللہ رضا مقصود وی اللہ رضا بسرنگی حاصلی دی او چه پیغمبر دی خدای سر دی منہ و محبت وی ایو مسلمان پا نز باندے دی اللہ رسول محبت چے دا دا عین ایمان دا مسلمان ہر سبرداش کول ایسی لیکن دی اللہ رسول گستاخی نشی برداش کول ہے دا تل خبر دا پدیش کمیٹمنٹ نشتا پدیش رعایتنا نشتا ناموس رسالت پا بارشی دی اللہ غیرت دمر احساس چی دوی دی پارے ہر زی سخت سخت الفاظ استعمال کری دی امام یوسف رحمہ اللہ دی وقت یو لوئی امام دا دی اغی فتوہ واروا مت توجہ راکا
امام يوسف رحمه الله مختا یو سڑی دے پیغمبر علیہ السلام پا بارش ہوئے لا جزدہ نا پسند کو نو امام يوسف سے ابتر اور باسلا چپ اوس اوس تجدید ایمان کا سر دے قلم کو ضرور بدے دے سر قلم کا کا تجدید ایمان دے ونہ کو امام مالک رحمہ اللہ دے اگے قول خودے باندے بالکل حرف آخر دا چھ دق سڑیتا رمدی پاتے کے دلو حق نشتا دا چھ دے ارتگوری او دپو مخشے پیغمبر دے خدای تا زیارے کیری او دے تماشا کئی کلا دے مشتاسو دے عام دے غیرتو دے پشتو خبرہ نکو مارا پا دانا خوچے پمزک گڑوا با بہتر آوا چھ تا پا دغی غیرت نو کو یادو ساتو اے ناموس رسالت مسئلہ چے دا دا دیر حساس مسئلہ دا دینا با گپ نجوڑے او چاچے ہم کڑے دا پا دنیا شے ہم عبرتناک سزا ابو جہل ابو لہب ابو جہل دمر غٹی زان تویلا چا مڑکا دو معصوم بچیانو زکر خوئی پا آخری وقت گیلا وکنا چھ پا دے نیا چھ قتل کڑایشنا چھ لشکی لشکی سا پا شک خوصے دلا ویچھ افسوس پا دادا چھو اس پا خلق جا غیری چھ دو دو مر دو مر بچیانو قتل کڑا دو خوزان تا دیر سویل کنا ابو لہب انجام ولید بن مغیرہ دیر بدزاتو بدزبانو درواغزنو درواغ بے قسمون خوڑل شغل خورو نیکو چارو نا بے خلق منے کول بد مزاجو سرکشو مالو دے اولاد یہ دیر گمنڈو اے خدای نبی تے خالی داٹ کے کڑے ہو چی دا لے ونے دا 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 مجنون دا او دینے مقصد سو خپا کول مقصد یو کنا بیزت کول مقصد یو قرآن مجید فرقان حمید اول اول دا واروا چی دپ رزالت ادپ بکواس ادپ خرافات ادپ لغویاتو باندے ورستو خبرہ کئی اول اول دے نبی کریم صلی اللہ علیہ وسلم شان ورتا بیانے پسور قلم شے نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَعَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ فَسَتُبْصِرُ وَيُبْصِرُونَ بِأَيِّكُمُ الْمَفْتُونَ إِنَّ رَبَّكَ هُوَ أَعْلَمُ بِمَنْ ضَلَّ عَنْ سَبِيلِ وَهُوَ أَعْلَمُ بِالْمُهْتَدِينَ دا طول دانچا پسکرین باندے دا قیمتی قیمتی خبرے چھے دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے شخصیت پا بارے شوشوے دینا بعد یہ دخ بدبخت ولید بن مغیرہ دے پارا دیر الفاظ استعمال کل وَلَا تُتِعْ كُلَّ حَلَّافٍ مَّهِينٍ حَمَّازٍ مَشَّائِمْ بِنَمِيمٍ مَنَّاعٍ لِلْخَيْرِ مُعْتَدٍ أَسِيمٍ دا خبرے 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 ایو خبر قرآن بی آخری شے دا مکرلا چھے ماتوں گئے ہو علا لولا ہے نو سنو رسو تو ہوائی رب ذل جلال باندے خپل محبوب دمر گران دا اولی دے خاکہ اٹھا پیش کرلا چی دے ماں محبوب دا سے شخصیات و مالک تا او بیئے دو بیان کرلا چی چغل خور دا بدزات تا درواخ کا سمو خورلو والدا نیکو کارونا منکون کے دا بدمزاج دا چی دا ٹول خبر پورٹ لے آخری شے ہوئے لا
جما ٹنگا دا حرامی دا حرامی دا ملید بن مغیرہ سدا دا حرامی دا قرآن ویل یعنی اللہ ویل وی گاٹا کا نا خپل محبوب یو گاٹا تفسیر قرطبی یو غٹ تفسیر دا دی عربی تفسیر قرطبی لی کلی دی چی عبداللہ بن عباس فرمی چی سمر زلت امیز القاب اللہ رب العالمین تغبت بخت ولید بن مغیرتا استعمال دی نا پا قرآن شے بل چاہ دے پارن دی استعمال گستاخی کڑے وا ایو کلمے ویلوا دے پیغمبر علیہ السلام ویچی دا خبر دمرا کولا کولا اللہ پاک چی نطفے حرامی ورتا استعمال کلا ولد الزنا دا حرامی دا دمرا پورے آخری الفاظ ورتا استعمال شل عبرتناک انجام تورسد نو خدای دے او بخشا ناموس رسالت دے مشتا سیو مضبوطا عقیدہ پکار دا تحفظ ناموس رسالت نو دا خو جواتا خبر دے چھے پارے لے بسترے شے ہوتا ہوئے چھے بس اس ماں تا سوچ را گئے اس سوچ باندے خو چار نکی دی اللہ دے او بخشا اس پا کیفر کردار تبا رسدل غواڑی ادا سے سڑی چشکنزا کئی خوشکنزا چاہتا کئی یو پیغمبر تا خو نکئی خالی طول انبیاء تا کئی نمرا دے پزان باندے نو پہ ویڈیو مستا او دنا وار خطا دا اللہ رب العالمین نسوال دا دے مشتا سدا مختصر وقش دے ناموس رسالت پا موضوع باندے دے مشتا سنن درس تیر شو اے مجھ دے درس دو ورز پاتش لے ایو سبا اس پاگا ملگری غلی غلی سوچ کئی چی دا مولی سے خو ماشاءاللہ 25-26 دن مسلسل رو چلے دا او دا گرمی و روزا و خلو وچا و سو ما دغزی پورے ٹیم ٹیبل رو رساو دو ورز پات دی سبا و بلا ورز زبا بیاوم دا ٹکے ہو کن جو ہوا سو ہوا چکم ورز تیرش لے مخورز لبسا کو تیرے دی دا دو ورز چکم بقیا دی 4:30 کو ششو کا چی دا خیرنی دو درسو شے لازمان شامل شے او کد آخری دور درسو چھے شامل شلے نو اللہ با دیتا دمرا اجرون در کی دمرا سوابونا چھے تا ٹول دروس شبا اللہ پاک دیتا پکاتے شے دا ٹول سوابونا اولی کی وآخر دعوانان الحمدللہ